ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمنى داۋاملاشتۇرىمەن. ئاياقتىن مېنىڭ كېلىشىم بىلەن مۇشۇ تەرەپكە توختىدى. جايىمدا سۆزلەۋېرەي دېسەم، ئىشەنمىدىم. ھازىر ھاۋا بۇلۇتلۇق بولۇۋاتىدۇ، يېغىۋاتىدۇ، كېرەك يوق. ئەمدى ئېسىمدە بار چاغدا سىلەردىن بىر ئەپۇ سورايدىغىنىم، يەنى كەچۈرۈم سورايدىغىنىم، ئۆتكەنكى سۆزلىگەن لېكسىيەمدە ئەپيۈن ئۇرۇشى بىرىنچى قېتىم 1840-يىلى، ئەپيۈن ئۇرۇشى ئىككىنچى قېتىم 1856-يىلى. مۇشۇنداق دەيدىغان سۆزنى دېيىشتىن ئەۋۋەل مەن ئۇنى 1940-، 1956-يىل دەپتىمەن. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، سۆزلەۋاتقان ۋاقتىدا ئەۋۋەل ئېغىزدىن چىقىۋاتقان سۆز بىلەن ئۇنىڭ كەينىدىن كېلىدىغان سۆز ئىككىسى، كەينىدىن كېلىدىغان سۆز تەسەۋۋۇر قىلىنىدىغان بولغاچقا، مۇشۇ ئارىلىقتا ئەۋۋەل چىققان سۆزدە ئادەم ئەزىشىپ قالىدىكەن. مۇشۇ بىلەن بىر قانچە قېتىم يۈز بەردى بۇ ئىش. شۇنىڭ ئۈچۈن سىلدىن كەچۈرۈم سورايمەن. ئەپيۈن ئۇرۇشى بىرىنچى قېتىم 1840-يىلى، ئىككىنچى قېتىم 1856-يىلى. مۇشۇنداق دەپ تۈزىتىپ ئاڭلىساڭلار بولىدۇ. ئەمدى سۆزىمىزگە كەلسەك، يۇقىرىدىكى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدۇق. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو بىلەن سودا قىلىدۇ. ياپونىيە جۇڭگو بىلەن سودا قىلىدۇ. تەھلىل قىلايلى. جۇڭگو بىلەن سودا قىلىدۇ. بۇ سودا جەريانىدا ھازىر 17-كۈنى ياپونىيە بىلەن ياۋروپا ئىتتىپاقى كېلىشىم ھاسىل قىلدى. دۆلەتلەر ئارا باردى-كەلدى سودا مۇناسىۋەتلىرىدە بارلىق تاۋار ماللارغا قويۇلىدىغان دۆلەت بېجى يا تاموژنا بېجى بىكار قىلىندى. ئەمدىلىكتە ياۋروپا جۇڭگو بىلەن قانداق سودا قىلىدۇ؟ ياپونىيە جۇڭگو بىلەن قانداق سودا قىلىدۇ؟ جۇڭگو بۇ دۆلەتلەرگە، مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقىغا ئەگىشىپ، ياپونىيەگە ئەگىشىپ، جۇڭگومۇ ئوخشاشلا تاموژنا بېجىنى بىكار قىلالامدۇ؟ بىرى، شۇنداق جۈرئەت بارمۇ؟ ئىككىنچىسى، جۇڭگودا شۇنداق ئاساس بارمۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ. گۇڭشېڭلى نېمە دەيدۇ؟ ياق دەيدۇ. ئۇنىڭ سەۋەبى، كەلتۈرگەن سەۋەبلىرى مۇنداق. گۇڭشېڭلى دەيدىكەنكى، بىز غايەت زور بىر بيۇروكراتىك دۆلەت ئاپپاراتىنى باقىمىز دەيدۇ. مەسىلەن، باشتا ئېيتقاندەك، مائارىپ، ھەربىي ئىشلار دېگەندەك. بۇلارنى باقىدىغان ئىشتا بىز پەقەت تايىنىدىغان پۇل، تاموژنا بېجى، مالىيە دەيدۇ. بۇنى ئەگەر تاموژنا بېجىنى بىكار قىلىدىغان بولساق، ئۇ ۋاقىتتا مالىيە ئۆرە تۇرالمايدۇ دەيدۇ. مالىيە ئۆرە تۇرالمايدۇ، بىز بۇلارنى باقالمايمىز، جۇڭگو بۇنىڭغا ئۇنىمايدۇ دەيدۇ. ئۇنداقتا، ۋەتەندىشىم، سوئال قويۇڭ. جۇڭگو بىلەن ياپونىيەنىڭ ئوتتۇرىسىدىكى سودا تاشقى مۇناسىۋەتلىرىدە نېمە ئۆزگىرىش بولىدۇ؟ جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋەتلىرىدە نېمە ئۆزگىرىش بولىدۇ؟ مۇشۇنداق ئەھۋالدا. ھازىر ئاخشامدىن بېرى جۇڭگونىڭ CCTV دېگەن تېلېۋىزىيەسى نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، ھازىر جۇڭگو ياۋروپا بىلەن بىرلىشىپ، ياۋروپا ئىتتىپاقى بىلەن بىرلىشىپ، ئامېرىكىغا قارشى تۇرماقچى بولۇۋاتىدۇ. ئاقمايدىغان گەپنى قىلىشقا يەتكەندە، مەسىلەن، يالغان سۆزنى قىلىشقا يەتكەندە ئىنسانلاردا كوچ تۈگىگەن بولىدۇ. يالغان ئوتتۇرىغا چىقسىلا ئىنسانلارنىڭ كۈچى قالمىغان. دۆلەتمۇ شۇنداق. دۆلەتمۇ يالغان سۆزلەشكە ئۆتكەندىلا ئۇنىڭ كۈچى قالمىغان بولىدۇ. بۇ يەردە تاموژنىسىز، تاموژنىنى كەچۈرۈم قىلىش سودا مۇناسىۋەتلىرىنى كەلگۈسىدە ئورنىتىمىز دەپ تېخى يېقىندا 2 ئاي بولمىدى. پىرېزىدېنت ترامپ كانادادا ئوتتۇرىغا قويدى. كانادادا، مەسىلەن، قايسى، كانادا شىمالىي ئامېرىكا ئەركىن سودا رايونى قۇرۇش يىغىنىغا قاتناشقاندىمۇ مۇشۇ 2 ئاي، 2 ئاي ئىچىدە شۇ يەردە ئوتتۇرىغا قويدى. دېمەك، بۈگۈنكى كۈندە ياۋروپا ئىتتىپاقى بىلەن ياپونىيە ئوتتۇرىدا شۇنداق كېلىشىم ئىمزالاپ، باجنى كەچۈرۈم قىلىدىغان، باجنى بىكار قىلىدىغان كېلىشىم ئىمزالىغان بولسا، ئۇ قانداقتى ياۋروپا بىلەن ياپونىيەنىڭ شەخسىي، خۇسۇسىي پائالىيىتى ئەمەس، بۇنىڭدا ئامېرىكىنىڭ خەۋىرى بار دېگەن گەپ. ئامېرىكا بېشىنى لىڭشىتىدۇ، سەن شۇنى قىلالايسەن دېگەن گەپ. ئامېرىكا باش لىڭشىتمايدۇ، سەن بۇنى قىلالمايسەن دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە بولدى؟ مەسىلەن، مۇشۇ 7-ئاينىڭ 6-كۈنلىرى يا 7-ئاينىڭ 6-كۈنلىرىدىن بۇرۇنراققۇ دەيمەن. جۇڭگو دۇنيا سودا تەشكىلاتىغا ئامېرىكىنىڭ ئۈستىدىن ئەرز قىلدى. مەسىلەن، ئۇنىڭ تاموژنا بېجى قويۇشى، جۇڭگونى جازالاش خاراكتېرلىك تاموژنا بېجى بىلەن جازالىشى دۇنيا سودا تەرتىپىگە ئۇيغۇن ئەمەس دېدى. بىراق، يېقىندا 11-كۈنى، 7-ئاينىڭ 11-كۈنى جەنۋەدە دۇنيا سودا تەشكىلاتى جۇڭگونىڭ ئەرزىنىڭ ئەكسىچە، ئەرزنىڭ مەزمۇنىنىڭ ئەكسىچە، تامامەن ئوخشاش بولمىغان بىر قارارنى چىقىرىپ نېمە دېدى؟ جۇڭگونىڭ بازىرى ھازىرمۇ بېكىك يا تاقاقلىق. جۇڭگو تېخى بازىرىنى ئاچقىنى يوق، تاقاقلىق بازار بۇ دېدى. جۇڭگوغا بۇ بەك ئەلەم بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇرۇنقى مۇناسىۋەت نېمە، بۇرۇنقى جازالاشلار، جازالاش خاراكتېرلىك تاموژنا بېجىغا تېخى ئەمدى باشلاندىغۇ. سېلىش تۇرغاندا، بۇ دۇنيا سودا تەشكىلاتىنىڭ جۇڭگو توغرىسىدا چىقارغان قارارى ئىنتايىن ئېغىر بولدى. جۇڭگو بۇنىڭدىن بەك بىئارام بولدى ھازىرقى پەيتتە. مۇشۇنداق سەۋەبلەر كېلىۋېتىپ، باشتا ئېيتىپ، ۋاكسىنا مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. ئەمدى رەئىس شى جىنپىڭنى ئورنىدىن ئېلىۋېتىش مەسىلىسى خۇاگو بۇڭچە خۇياباڭچە چېكىنەيلى. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ ۋەزىپىدىن قالدۇرۇلدى دەيلى، ھازىرقى ئەھۋالدا تۈنۈگۈنكىسى قويۇپ، بۈگۈنكىسى سۆزلەيلى. رەئىس شى جىنپىڭ ۋەزىپىدىن قالدۇرۇلدى دېدى. ئۇنداقتا جۇڭگودا سىياسەتتە ئۆزگىرىش بولامدۇ؟ رېئاللىققا سوئال تاشلاڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر بىز بۇنىڭ كەلگۈسىنىڭ نېمە ئىكەنلىكىنى ھېچكىم ھۆكۈم قىلالمايمىز. چۈنكى بۇنىڭدا سىز، بىز ئىشەنگۈدەك، ھە، مۇشۇنداققۇ دېگۈدەك پاكىت تېخى يوق. ئەگەر رەئىس شى جىنپىڭنى ئېلىۋەتسە، ئېلىۋېتىشنىڭ سەۋەبى توغرىلىق دەيلى. بۇ يەردە گەپ ھازىر ئېلىۋېتىش، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشى جۇڭگونى تەڭقىس ھالەتكە چۈشۈرۈپ قويدى. جۇڭگونىڭ ۋەزىيىتىنى ئېغىر بىر ھالغا كەلتۈرۈپ قويدى. ئىقتىسادىي ۋەزىيىتىنى ئېغىر بىر ھالغا كەلتۈرۈپ قويدى. بۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر جۇڭگودا مەيلى پېشقەدەملەر بولسۇن، مەيلى جۇڭگو جەمئىيىتى بولسۇن، بۇ ئىشلارنىڭ ھەممىسى رەئىس شى جىنپىڭدىن كۆرۈشكە باشلىدى. رەئىس شى جىنپىڭنى ئېلىۋېتىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭ غەزىپىنى ياندۇرۇش ياكى رەئىس شى جىنپىڭنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىپ، غەرب دۇنياسىنىڭ تەلەپ ئارزۇلىرى بويىچە پىكىر قىلىمىز دەپ ۋەدە بەرمىسەكمۇ، مۇناسىۋەتلەرنى، يىرىكلىشىۋاتقان مۇناسىۋەتلەرنى يۇمشىتىش، مۇشۇنداق ئويلاپ كېلىۋاتقان بولسا، جۇڭگو توغرا ئويلىغان بولامدۇ، خاتامۇ؟ مەسىلەن، تارىختا خۇياۋباڭ ئېلىۋېتىلدى، جاۋزىياڭ ئېلىۋېتىلدى، جۇڭگودا ئۆزگىرىش بولدىمۇ؟ بولدى، لېكىن ئاساسلىق ئۆزگىرىش بولمىدى. كومپارتىيەنىڭ سىياسىتىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى. جۇڭگولۇق قوبۇل قىلالىغۇدەك، تەلەپ قىلالىغۇدەك بىر ئۆزگىرىش ھېچ نەرسە بولمىدى. بۇ قېتىم رەئىس شى جىنپىڭنى ئېلىۋېتىدىغان ئىش بولۇپ قالسا، مەسىلەن، شۇ يۇقىرىدا دېيىلگەندەك، سىلەرگە ئەۋۋەلقى لېكسىيەلەردە سۆزلىگەن سىياسىي ئۆزگىرىش بولىدىكەن دېگەندەك، شۇنداق ئېلىۋېتىش كېلىپ قالسا، بۇ ھەقتە ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى دۇنيا بۇنىڭغا نېمە دەيدۇ؟ غەرب دۇنياسى بۇنىڭغا نېمە دەيدۇ؟ ئەمدى مۇشۇ يەرگە كەلگەندە بىر سوئالنى قويايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىز لېكسىيە سۆزلەۋاتىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. مەقسەت پۇل تېپىشمۇ؟ مەقسەت قىزىل رەقەمنى ئازايتىشمۇ؟ ياكى سودا ئۇرۇشىنى يېپىنچا قىلغان ئارقا تەرەپتە يەنە بىر مەقسەت بارمۇ يوقمۇ؟ بارمۇ يوقمۇ؟ مەسىلەن، يېقىندا فلورىدادا ئاسپېرن مۇنبىرى دەيدىغان بىر مۇنبەردە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بارىدىغان ئاسپېرن مۇنبىرى دەيدىغان بىر مۇنبەر بار. بۇ مۇنبەردە بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى، فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋىراي نۇتۇق سۆزلىدى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ CIA مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى نۇتۇق سۆزلىدى. ئىككى رەھبەرنىڭ سۆزلىگەن نۇتقىنى بىرلەشتۈرگەندە، جۇڭگو تەھدىت دېدى. جۇڭگو ئامېرىكا ئۈچۈن ئىنتايىن زور تەھدىت دېدى. ھازىر جۇڭگو ناھايىتى ئاستا، جىم، جىم، جىم بىر ھالدا ئامېرىكىغا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى، يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئېلان قىلدى دېگەن خۇلاسىنى چىقاردى. مەسىلەن، CIA مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى كوللىنس، FBI ياكى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋىراي ئىككىسى ئوخشاشلا شۇنداق قارار چىقاردى، ھۆكۈم چىقاردى. مۇشۇنداق ئالغان ۋاقتىدا زادى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشى، قىزىل رەقەمنى يوقىتىشلا، پۇل مەسىلىسى ھەل قىلىشتىمۇ ياكى كەينىدە بىر مەقسەت بارمۇ؟ بىز بۇ مەقسەتنى ئىزدەش ئۈچۈن كەينىمىزگە قايتىمىز. قەيەرگە قايتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ 2017-يىلى 12-ئاينىڭ 17-كۈنى، 18-كۈنى، 19-كۈنىگە قايتىمىز. ئۈچ دانە سىياسەت خاراكتېرلىك ئاخبارات. بىرى دوكلات. مەسىلەن، ئاتوم قوراللىرىنى ئىشلىتىش توغرىسىدا دوكلات. يەنە بىرسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسى. يەنە بىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى. دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىدە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى نېمە قويدى، نېمىنى ئوتتۇرىغا قويدى؟ باشقا سەۋەبلەرنى قويۇپ تۇرايلى. بۈگۈنكى كۈندە ئىقتىساد مەسىلىسى، مەسىلەن، جۇڭگو بىلەن بولغان ئىقتىساد مۇناسىۋەتلىرى مەسىلىسى دۆلەتنىڭ بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك مەسىلە دېگەن مۇشۇنداق يىرىك بىر مەزمۇننى شۇ ۋاقىتتىكى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىدە ئوتتۇرىغا قويغان ئىدى. دېمەك، مەسىلە شۇنداق قويۇلىدىغان بولسا، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر قانداقتۇ سودا تالاش-تارتىشى، قىزىل رەقەمنى ھەل قىلىش مەسىلىسى، پۇل پۈچەكنى ھەل قىلىش مەسىلىسىلا ئەمەس. بۇ يەردە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ يەر شارىدىن قىزىل كوممۇنىزمنى ياكى كوممۇنىزمنى يەر شارىدا قانداق بىر تەرەپ قىلىش مەسىلىسى. شۇڭا بىز ئوتتۇرىلىقتىكى لېكسىيەلەر دېگەن ئىدۇق، پىرېزىدېنت ترامپ مۇشۇ نۇقتىدا ئىككىنچى رېگان. ئۆزىنىڭ نۇقتىسىدا ھازىر ئاقسارايدا پىرېزىدېنت ترامپ، بىردىنبىر پىرېزىدېنت ترامپ. ئوخشىتىشقا توغرا كەلسە ئىككىنچى رېگان، ئەگەر ئوخشىتىشقا توغرا كەلمىسە پىرېزىدېنت ترامپ، بىردىنبىر پىرېزىدېنت ترامپ بولۇپ بۈگۈنكى كۈندە ئاشۇ دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ۋە دۆلەت مۇداپىئەسى ئىستراتېگىيىسى ئېلان قىلىنغاندەك ئېسىڭلاردا باردۇ. رۇسىيە ۋە جۇڭگو رىقابەتچى دۆلەتلەر. ھەتتا رۇسىيە بىلەن جۇڭگونىڭ قىلمىشى تېررورىستلارنىڭ قىلمىشىدىن ئېغىر. دېمەك، جۇڭگونى شۇ دۆلەت بىخەتەرلىكى، دۆلەت مۇداپىئە بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىنى تېررورىستلارنىڭ ئورنىغا قويۇپ چۈشەندۈردى دېگەن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۈگۈن بىز قارايمىزكى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ھازىرقى سودا تالاش-تارتىشى مەسىلىسى قىزىل رەقەمنىڭ مەسىلىسى ئەمەس، ئۇنىڭ كەينىدە يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىنىڭ ئەندىزىسى. شەكلى بارمۇ يوق؟ ئەندىزىسى، شەكلى بارمۇ يوق؟ ئەگەر ئۇنداق بولىدىغان بولسا، سىز شۇنىڭدا خاتىرجەم بولىسىزكى، دېمەك، بۇ جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نۆۋەتتىكى سۈركىلىشى بىرلا پۇل ۋە دوللار.